نەنجىن بازىرىنىڭ ھاۋا تراسسىسىگە جايلاشقان قىياسكار ئۈن-سىن ئىشلەش مەركىزى مەركەز ئېچىلغانلىقىنىڭ 6 يىللىقىنى تەبرىكلەپ، تۆۋەندىكىدەك ئېتىبارلىق پائالىيەتلەرنى ئۇيۇشتۇرماقچى. مەركىزىمىزگە چوڭ توي سۈرەتكە ئالدۇرۇشقا كەلگەن ئالدىنقى 10 خېرىدار تويدىن بۇرۇن سۈرەتكە ئېلىنىدىغان تويلۇق MV فىلىمىدىن ھەقسىز بەھرىلىنىدۇ. سۈننەت توي سۈرەتكە ئالدۇرۇشقا كەلگەن ئالدىنقى 10 خېرىدار تويدىن بۇرۇن سۈرەتكە ئېلىنىدىغان تويلۇق MV فىلىمىدىن ھەقسىز بەھرىلىنىدۇ. مەھسۇلاتنىڭ تەكشىلىك ۋە سۈرەتلىك ئېلانىنى ئىشلەتمەكچى بولغان ئالدىنقى 10 خېرىدار باھادا 20% ئېتىباردىن بەھرىلىنىدۇ. ۋە شۇنداقلا مەھسۇلات ئېلانى قىياسكار سالونى، پەنجىم سالونى قاتارلىق ئىككى سالوندا ھەقسىز قويۇلىدۇ. سىم كارتا ۋە ۋىۋىسكا ئىشلەشكە كەلگەن ئالدىنقى 10 خېرىدار باھادا 20% ئېتىباردىن بەھرىلىنىدۇ. مەركىزىمىزگە ئوقۇش ماتېرىياللىرىنى نۇسخىلاش ۋە كۆپەيتىشكە كەلگەن ئوقۇغۇچىلارغا باھادا ئالاھىدە ئېتىبار قىلىمىز. مەركىزىمىز توي فىلىم ئىشلەش، ھەر خىل يىغىلىش ۋە تۇغۇلغان كۈن ساياھەتلىرىنى سىنغا ئېلىش، كىرىشتۈرۈش، يان تېلېفون رېمونت قىلىش، سىستېما قاچىلاش، كونا بۇزۇلغان رەسىملەرنى ئەسلىگە كەلتۈرۈش، نۇسخا كۆپەيتىش، كومپيۇتېر رېمونت قىلىش ۋە سىستېما قاچىلاش، ۋىۋىسكا، سىم كارتا ۋە ھەر خىل ئېلان تەشۋىقاتلىرىنى ئىشلەش، سۇڭلۇق رەسىم ۋە ھەر خىل خاتىرە رەسىملىرىنى تارتىش قاتارلىق تۈرلەردە ئەڭ ئەلا مۇلازىمەتلەر بىلەن سىزنىڭ ئېھتىياجىڭىزدىن تولۇق چىقالايدۇ. قېنى ئەمىسە نېمىگە قاراپ تۇرىسىز؟ تېزدىن مەركىزىمىزگە قەدەم تەشرىپ قىلىپ، بۇ ئېتىباردىن سىزمۇ بەھرىلىنىڭ. شۇنىڭ بىلەن بۇ ئەمدى بۇ ھەر بىر ئارتىسنى ئەكېلىپ شۇنداق پەيزى قىلىۋاتاتتى-دە، ئوتتۇرىلىقتا كىم بۇ بۇنى ئىشلەپ قويدى، ياقۇتقا ئەكېلىۋالدى بالا. بۇ ياقۇتقا جىبۇ دېگەنگە ئوتتۇرىغا چۈشمىگەن. كۆزى ئېچىپ قاپتۇ مانا بۇ. بۈگۈن دوپپا سۈركەپ قويدى. ھە. مەنمۇ سىلەرگە ئوخشاش. بىز ئانا، لېپىز دېگەندە يوقلا تېلېفونغۇ. نېمە قىلسا؟ سىلەرگە ئوخشاش. تېلېفونغا خاۋلەن چۈشۈرۈپ. خاۋزەن دەيدۇ. ئۆزۈم يالغۇز ئۆيدە جىما قىلىپ. جىبو قىلما. ھە، بۇ ئۇنىڭغا ئاچارسەن. ئېچىپ قارشى تەرەپ دەيدىغان گەپلىرىڭ بارمۇ؟ بىلىمەن. نېمە دەيسەن؟ ئېكراننى ئېچىپلا ئادەم يىغىلىشتىن بۇرۇن دوڭزەن فېنشاڭ قىلىڭ. ئوتتۇرىلىققا كەلگەندە شالىۋۇ ئويناڭ. ئالايلى دەپ، تېلېفون ساتىدىغان كىردۇق، دۇكانغا. بۇ ۋىۋو دېگەن گەپنى خاتا بوپتۇ. كىرىپ، تېلېفون ساتىدىغان قىزغا ۋىۋا دېدىم. نېمە ۋىۋا دېگەن؟ مانا ۋىۋا تېلېفوندىن بىر مىنۇت بەردى. ئەمدى بىز بۇنى ئاپپاراتلىرىنى سىناپ، قولغا ئۇرۇپ ئالىمىزغۇ، بۇ ئاشۇ ئاپپارات ياندۇرمايلى، قارا پېتى بولدى. قارا پېتىلا ھېلىقى تېلېفوننى ياقىپ، مۇشۇ تېلېفون يارىدى دەپ ئارقىسىغا تاشلاپ قويدى. ئۇ قىز ئويناپ، ئاكا، بۇ تېلېفون يامان ئىلغار. بۇ تېلېفوننىڭ ئىلغار تەرەپلىرى بارماق تونۇيدۇ ھەم چىراي تونۇيدۇ. قايسىنى تونۇيسىز؟ چىراي. ئەمما تېلېفون قاراپ، مۇشۇنداق قاراپ، تېلېفون كۆيۈپ كەتتى. ئۈرۈمچىگە بىر مەسلىھەت چايغا، ئۇنى باشقا بىر چاقىرىپتۇ، مېنى باشقا بىر چاقىرىپ، ئەشەدە كېلىشىپ قالدۇق. ئېقاس كەتتى. ئۇمۇ يامان، مەنمۇ يامان دېسەم، ئېقاس بولاپ. خىيالىم مۇشۇ بىلەن بىر ياتاق قىلىپ قويسا بولاتتىغۇ، دەپ ئويلاپ كەتتىم. راست دېگەندەك بىر ياتاق قىلىپ. ئاي، سورۇندا يەۋالغان چىشنىڭ ئارىلىقىدا گۆش 1 كىلو چىقتى. ماشائاللا. ئاياللار. ھە، ياتاق كىرىپسەن، تەييار مۇنچىسى بار، يۇيۇنۇۋالسەن. بىر ئاينىڭ ئالدىدا يۇيۇنۇپ قالدىم. تەييار مۇنچە كىرىپ يۇيۇنۇۋالسەن، تام تەرەپكە قاراپ تۇر. شۇنداق قارىغۇسى كەلدى. مەن قارىسام، كاستيۇم بۇرۇن ئىچىگە فۇتبول كۆرسەتتى. 9 دېگەن سان بولدى. ئاكا، بۇ بىر ۋاقىت ئاياقلىرىنى سېيىتىپ، ئانداق دەيدۇ. نېمە قىلايسەن؟ ياتاق كاتتا بولغان بىلەن لەڭخەي قىسقىغۇ. نەگە قانداق ئىش قىلدىم، يۈرەك كەلسەم، ئاياغ ئېتىغىلا تۇتۇپ قويدۇم. تۇيۇقسىزلا بىر تېلېفون كەلدى، كەچ بۇرۇنلۇقى. جاۋدەتما دەيدۇ. دوزاخ ئاغىنە تېلېفون قىپتۇ. ھە، مەنغۇ دېسەم، ھېپىكام ئۆلۈپ كەتتى دەيدىغۇ. ۋاي، نېمە دەيدىغانسەن، ۋەي؟ نەدە ئۇقتۇڭ؟ دېسەم، ۋاي، ئاشتا دەپ ھەممىسى چەمبىرەكلەر چىقىرىۋېتىپتۇ دەيدۇ. ۋاي، مەن ئۇقمىدىم. دېسەم، ئۇققانسەن، سەن ھابىسى بولغاندىكىن دېدى. يۈرسە دېمەكچى. يا، يا، ئۇقمىدىم دېدىم. بەر كەمدىكى يەنە بىر سۈرەتتە ماشتا دەيدىغۇ دېدى. يەنە بىر سۈرەت ماشتا داپتار تۇرە، ھېپىكام ئۇرۇپ باقاي، راستمۇ يالغانمۇ دەپ ئۇراي دەپ، يەنە بىر دەككە-دۈككىدە نېمە دەپ قالدى، بىكار قالايمىقان بولۇپ قالسا دەپ تۇردۇم. ھېپىكا قانداق ئەھۋالىڭ دېسەم، ھە، گۆشنان قانداق ئۆيدە يېتىپ، زېرىكىۋاتىپ قىچىشىۋاتىدۇ دېگىنە، ھە، دېدى. يا ئاكا، شۇ باشقا گەپ يوق، سېنىڭ بالىلار ئۆلۈپ كەتتى دەپ ئاشتا دەيدىغۇ دېسەم، ھە، ئۆلۈپ بولغان، مائاشلار چۈشكەندىن كېيىن چىقىدۇ دەيدۇ. ماۋۇ نېمىدە ئىشلەپ، ئېلخەلق رادىيو ئىستانسىسىغا تەكلىپ قىلىپ ئىشلەپ، ئەرپات باردى، كېيىن مەن باردىم، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەرپاتلار ئىشلىدى، شادلىق تولغان 60 مىنۇت پروگراممىسىدا ئىشلىگەن ۋاقتىدا. ئۆزۈم بېرىپ ئازراق ئىشلەپ باققاندىن كېيىن، بۇ چاقچاقنى بىر ھەپتە بېرىپ دېسەڭ تۈگەيدىغان نېمىكەن بۇ؟ كۈندە 1 سائەت دەيسەن-دە ئۇ يەردە. ئەتىسى دېسەڭ، ساغلام بىر كونا دەپ خەت يازدى. شۇنىڭدىن كېيىن قانداق بولۇپ قالدى؟ سەنئەتچىنى ئەكېلەي دەپ، مانا تۆۋەندە سەنئەتچىلەر دېگەننى قوشاق ئەكېلىمەن. ئۆزۈم ماشىنىدا بېرىپ ئەكېلىمەن-دە، زادى شۇ. ئا پروگرامما قىزىسا، ئا پروگرامما قىزىسا، مېنىڭمۇ ئىسمىم ياخشى چىقىدۇ، جەمئىيەت خەلق ئاز بولسۇن، بىر ئاپاردۇق، جىق ئاپاردۇق-دە. شۇنىڭدىن كېيىن بىر كۈنى ئاشۇ سەنئەتچىنى ئەكېلىۋېرىپتىمەنكەن، باشلىق تۇرۇپ كېتىپ، ئەمما مەيە قالايمىقان ئادەم ئەكېلىدىغان يەر ئەمەس ئۇكام، مۇشۇ سەنئەتچىنى ئەكەلسەم ئالدى ئارقا كۆرۈنۈشىگە قاتتىق دىققەت قىل جۇمۇ دېدى. ماقۇل دېدىم. مېنىڭ بىلەن رىياسەتچىلىك قىلىدىغان قىزغا، سىز سەنئەتچىگە ماڭا ئەكېلىدۇ، سىز كەلگەن سەنئەتچىگە دىققەت قىلىڭ دېدى. بولدى دېدىم. كەچقۇرۇنلۇقىلا بۇ تۇمارىستا بىر مەسلىھەت جايى ئىش بىلەن بارساق، بىر دۈگلەك چوزا بىر ئاكىلىرىمىز ئولتۇرۇپتىكەن، بىرلىرى ئاككوردىيون، يەنە بىرسى گىتار چېلىپ، 80-يىلنىڭ ناخشىلىرىنى غەزەپ ئېيتىۋاتىدۇ. ئۇلار قانداق چېلىۋاتىدۇ دېسەم، ماڭا قاراپ ئېيتىۋاتىدۇ-دە ناخشىنى. بىر ئارىلىقتا ئولتۇرۇپ، ئاقىزغا ئۇچۇر يازدىم، مۇشۇنداق بۈگۈن بىر ئىككى ئاكىمىزنى كۆرگەنتىم. ئەتىلىك پروگرامما ئاپىرايلى دېسەم، ئاقىز ماڭا خەت يېزىپ قويۇپتۇ، ئۇلارنىڭ ئارقا كۆرۈنۈشى قانداقكەن دەپ. ئىشتىكلا يېزىپ قويدۇم. ئۇلار ماڭا ئالدىنى كىيىۋاتىدۇ، ئارقىسىنى كۆرۈپ. ھە، ئەركىندىن بىر ئىككى تىل سۆيلە. ئىككى ماشىنا لىققىدە ئەسكەرنى بېسىپ، ئادەم ئايىغى باسمايدىغان يەرگە تۆكۈپلا، شۇنىڭ ئالدىدىكەن، ھەممە ئەسكەر ۋالا-قۇلۇق سەيرەپ چىقىپتىكەن. بىردىن ئەسكەرنىڭ قولىغا بىردىن تېشاڭ تۇتۇپ قويۇپ، مىشەن كولاڭلار دەپتۇ-دە. ئەسكەرلەرنىڭ ئىچىدىن ھورۇن بولىدىكەن. بىر ئەسكەر چاتراپ چىقىپ، نېمە كولايمەن؟ دەپتىكەن. دۈشمەن ھۇجۇم قىلىپ كەلسە، كولىغان يېرىگە كىرىپ بۆكۈۋالىسەن. دېسە، تېشاڭنى تاشلىۋېتىپ، ئەمسە بىز ھۇجۇم قىلايلى، دۈشمەنلەر كولىسۇن دېگۈدەك. يا، بوينۇمدا ئاپپارات مەيداندا تۇراتتىم. 2010 شۇ مەزگىللەر. ما ئەرپات مەيدانغا ئۇچراپ قالدى، بوينۇمدا ئاپپارات بار. يا ئاداش، قانداق ئەھۋالىڭ سەن، مۇشۇ پەنجىمدە چىقىپ، ساۋات بوۋاينىڭ ئوبرازىدا شىنجاڭ تونۇلغان ئارتىسى. تۇرۇۋېرە، بىر پارچە رەسىم تارتىپ بەرسەم، تۇردى بۇ. بىر پارچە رەسىم تارتىپلا، مەيداننىڭ ئۇدۇلىدىلا بىر يۈيدىغان يەر رەسىمنى يۇغۇزۇپ، ئۆيگە چىقىپ ئالبومغا سېلىپ قويدۇم-دە. ئالبومغا سېلىپ قويسام، ئاپام ئالبومنى ۋاراقلاپ كۆرۈپ، ما كىم ئۇ دەيدۇ. ئۇ بۇ پەنجىملىك ئەرپات، ساۋات بوۋاينىڭ ئوبرازىدا شىنجاڭ تونۇلغان ئارتىس بۇ. دېسەم، سەن شەھەرلەرگە كىرىپ يامان بالىلار بىلەن ئارىلىشىۋاتامسەن. قانداق دەيسەن دېسەم، ئەرپات ئاغىنەڭ قولىدا شاڭيەن تۇرىدىغان بالا. يا ئاپا، خاتا چۈشىنىپ قاپسەن، مەن رەسىم تارتقۇچ ئارىلىقتا مېنىڭ شاڭيەنىمنى تۇتۇپ تۇرغان دېدى. مەن بىلەن ئېسىم چۈشمىگەندە ئىككىڭلارنىڭ مۇنچىسىغا چۈشۈردۈم.